سنة جديدة وحياة جديدة وفرصة جديدة، والحياة جميلة رغم كل المصاعب، لأن المصاعب في الحقيقة ما هي إلا فرص للرقي، وكل يوم هو رحمة من عند الله وفضل. وكما قال أحد الصالحين: كل نفس يقربني من الله. إخواني الأعزاء، أخواتي الفاضلات، أول نعمة أنعم الله بها علينا هي نعمة الحياة. فأول ما خلق الله خلق الحياة، وأول كلمة تقولها في الصباح: الحمد لله الذي أحياني. فهي نعمة بينة واضحة لا تخفى على أحد. ولو أخذنا مكونا من مكونات الحياة الذي بها قوامها، نأخذ الأكسجين. 3 دقائق بدون أكسجين يسحب منا هذه النعمة. وانظر كم يكلف الأكسجين المستشفيات من جهد وآلات ومصاريف حتى يضمن لك الحياة. والله عز وجل انظر إلى فعله معك منذ أن ولدت وهو يمدك بالحياة ويمدك بهذه المادة في النهار وفي الليل عندما تنام، لا ينقطع عنك أبدا. قمت ببحث بسيط عن مادة الأكسجين، فوجدت أنك تستهلك 10 لتر في كل نفس. 10 لتر، 0.1 لتر من الأكسجين في كل نفس، ونصف لتر من الهواء في كل نفس، لأنه ما فيش أكسجين فقط، هناك غازات أخرى وهكذا. نصف لتر من الهواء في كل نفس. ففي اليوم تستهلك 3150 لتر من الأكسجين. كم سعر الأكسجين؟ سعر القارورة من الأكسجين 400 لتر 100 فرنك تقريبا، يعني تستهلك في اليوم 3200 تقريبا لتر من الأكسجين، مضروبة في 100 فرنك في 5، يعني تستهلك تقريبا 500 فرنك فقط من الأكسجين. اضربها في 350 يوم، اضربها في حياتك. شوف هذه النعمة، نعمة الحياة، مقوم واحد من مقومات الحياة. لا أتحدث عن الدم، ولا أتحدث عن القلب، ولا أتحدث عن الماء التي هي تشارب، والرئة وغيرها من المصانع العظيمة التي لو أنفقنا عليها لكلفتنا أموالا طائلة حتى نحيا فقط. هذه الحياة الفيزيائية. انظروا إلى نعمة الله علينا، نعمة الخلق ونعمة الإمداد. فالله عز وجل منذ ولادتنا وقد أنعم علينا بهذه النعم بدون سابق فضل منه. ماذا فعلنا حتى نستحق هذا الخير؟ وهذه النعمة يمد بها العاصي من خلقه والمطيع، لا يمنع منها أحد.
شوف كرم ربي سبحانه وتعالى، يعطينا الهواء حتى نعصيه، يعطينا الهواء ونعصيه. وماذا أيضا أعطانا حتى نحيا؟ أعطانا الأرض والجبال والسماء، فكل المخلوقات مسخرة لك حتى تحيا. فلذلك يا إخواني الأعزاء، لماذا ما هو غايتي في هذه الخطبة؟ هناك كلمة لا نريد أن نسمعها، لا نريد أن ننطقها لا باللسان ولا بالقلب. فيه بعض الناس يقول لك اكره تحياتي، في واحد يقول لك هذا الكلام، وهذه في الحقيقة لابد أن نغيرها بكلمة أخرى: أحب حياتي وأحب الحياة، والمؤمن يحب الحياة. والحياة أمانة كلفنا الله بالمحافظة عليها، فلا بد أن نشكر الله على هذه النعمة. وشكر الله بالعمل ألا نستعمل الحياة في تدمير الحياة، وألا نستعمل الحياة في تدمير أنفسنا بارتكاب المعاصي فيها. هذا هو شكر النعمة. لماذا أمانة؟ لأنك أهل وخليفة لله، وأنت تستحق هذه الأمانة وهذه النعمة الغالية. وإخواني الأعزاء، المحافظة على الحياة من مقاصد الشريعة الإسلامية، وهي غالية بدرجة أن عدونا الأول هو الموت، أكثر ما نكرهه هو الموت. ولذلك كان الانتحار محرما في الإسلام. لماذا؟ لأنه شكل من أشكال الكفر بنعمة الحياة. والحياة بجميع تفاصيلها جميلة. الماضي، الحياة تذهب الأحزان، سبحان الله، لا شيء يبقى، كله يتجدد. حزن الآن سيصير بعد 5 دقائق من الماضي. شوف كيف تغسل الحياة، تغسل القلوب من الهموم والأحزان، وتأتيك بالمستقبل بالأمل وبالرجاء. وإخواني الأعزاء، إذا أردتم أن تروا جمال الحياة فانظروا إلى الولادة. شوف ما أجمل الولادة، ولادة الأطفال، هذا بزوغ الحياة. أو ولادة النهار، الفجر، أو ولادة جميع المخلوقات. هذا تمظهر لجمال هذه النعمة التي أنعم الله بها علينا. فالحياة من جمالها أنها تتصف بالتغير والتغيير. وكأن سبحان الله الولادات كأن كل لحظة هي مولود جديد، كل لحظة كأنها ولادة جديدة. وسبحان الله الخالق، البداية الولادة الحياة، والنهاية. لماذا قدم الله الموت على الحياة في سورة الملك؟ لأن الحقيقة أن الموت خير من الحياة. لماذا؟ لأنه بوابة الحياة الأبدية، فحياتنا بعد الموت أفضل من حياتنا الآن. فلذلك قدم ما هو أولى بالتقديم، وهو الحياة الأبدية اللانهائية على الحياة العابرة الفانية. قدم الباقي على الفاني. فلذلك قال: الذي خلق الموت والحياة. والبعض يظن الموت هو ليس النهاية، هو بداية حياة كاملة وباقية. حياتنا الدنيا ماذا؟ فانية وناقصة.
فقدم الذي يستحق التقديم. فأقترح عليكم أن تنظروا إلى هذا الكون على أساس أنه وسيلة للوصول إلى الله. كل ما حولك مسخر ليوصلك إلى الله، عبارة على ماذا؟ على دابة تحملك إلى الله. في هذه الحياة حياتنا هي في المركز، وحياة جميع الكائنات تطوف حولها. كل حياة هي مسخرة لحياتنا، الحيوانات والنباتات والجبال حياتهم من أجلنا، يحيون من أجلنا. شوف هذه كرامة، ولقد كرمنا بني آدم. إذا لا نسب الدهر، لا نسب الحياة. لماذا؟ لأن الحياة فيها جانبين، جانب طبيعي فيزيائي كالجسم كالوعاء. هذه الحياة الأكل والشرب، يعني الحياة 70 سنة هذه التي نقول، أو 50 أو 40. لماذا تشتمها؟ ماذا فعلت لك حتى تشتمها؟ السنين هي وعاء، لماذا تشتم الوعاء؟ الوعاء هو محايد، لم يفعل لك شيء. الآن ما في داخل الوعاء الأحداث التي حدثت، وهو ما نسميه القدر. قلت لكم من قبل أن كل ما يأتي من الله فهو خير. يا شيخ فتقول لي كيف هذا؟ عليك أنت أن تحول نظرتك، تغير نظرتك إلى الأحداث. وهذا ما يحيلنا على نعمة أخرى سنتحدث فيها عنها الأسبوع القادم، وهي نعمة العقل. بالعقل تستطيع أن تنظر نظرة إيجابية للكون. فنسأل الله عز وجل أن يوفقنا لكل خير. درسوا هذا الكلام لأولادكم. أولادنا يدرسون في المدرسة أمورا مهمة، لكن لابد أن نشرح لهم أهم شيء وهو الحياة. أقول ما تسمعون، وأستغفر الله لي ولكم من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد المبعوث رحمة للعالمين. الحمد لله الذي بعثه لإخراجنا من الظلمات إلى النور. Tout est beau. Une nouvelle année 1441. Une nouvelle année, une nouvelle vie, une nouvelle opportunité. Le titre de ce sermon est comme suit: J'aime la vie au lieu je déteste ma vie. La vie est belle malgré tout. Lorsque je dis tout, je parle malgré toutes les difficultés. Parce qu'en réalité, les catastrophes naturelles, psychologiques, toutes difficultés ne sont que des opportunités pour s'élever. Chaque jour est une grâce divine. Chaque souffle, comme il a dit un saint, chaque souffle me rapproche de Dieu. Le premier bienfait d'Allah Azzawajal, c'est la création de la vie. Le matin, lorsque tu te réveilles, tu prononces le dua du prophète sallallahu alayhi wa sallam. Alhamdulillah, qui m'a redonné la vie. Donc le premier bienfait, c'est la vie. En réalité, c'est une grâce manifeste cachée, la vie. On ne peut pas la cacher, mais elle est là. Je vais vous donner juste un exemple. Je prends l'oxygène. Le manque d'oxygène pendant 3 minutes suffit pour nous retirer ce lieu. 3 minutes sans oxygène, la vie est retirée. Quel âge as-tu?
Combien de minutes tu as vécu? Qui t'a préservé l'oxygène pendant toute cette vie? Il y a quelqu'un qui te donne qui ouvre la vanne et qui permet au tuyau de laisser passer l'oxygène. Une petite recherche. Dans chaque souffle, tu consommes un demi-litre, 0,5 litres d'air. À chaque inspiration, tu consommes 0,1 litre d'oxygène. Par jour, tu consommes 3150 litres d'oxygène. Une bouteille d'oxygène médical de 400 litres coûte 100 francs environ. Par jour, combien? 500 francs d'oxygène. Fois 365, fois combien d'années? Regardez les bienfaits d'Allah Azza wa Jalla. Il donne l'oxygène, Allah Azza wa Jalla, pour les musulmans, pour ceux qui l'adorent, pour les rapprocher, pour tout le monde. Allah Azza wa Jalla nous a couvert de tous ces bienfaits depuis quand? Depuis notre naissance jusqu'à la fin de notre vie. Je parle juste d'un seul bienfait d'Allah Azza wa Jalla. Et là, j'ai vu un élément nécessaire pour vivre. Il faut après imaginer le ciel, la terre. Toutes les créatures sont en réalité assujetties à toi pour te permettre de vivre et survivre. La vie est un dépôt d'Allah Azza wa Jalla. Il faut manifester ta reconnaissance envers ce bienfait. Pas de surconsumérisme qui détruit notre vie et la vie des autres. Allah t'a confié ce dépôt parce que tu es digne de cette confiance. La vie est précieuse, il faut la préserver. Subhanallah, elle est parmi les finalités de l'islam. Préserver la vie. Nous détestons la mort, pourquoi? Parce que c'est le premier ennemi de la vie. Nous aimons l'argent, mais vous préférez quoi? L'argent ou la vie? Nous aimons l'argent parce que ce dernier nous permettra de survivre. Le suicide est interdit, pourquoi? Parce que c'est une forme, c'est une manifestation extrême de l'ingratitude envers ce bienfait. Tout est beau. La vie est belle. Elle efface nos tristesses. Toutes nos tristesses d'aujourd'hui vont devenir après 5 minutes du passé. Et la vie est belle parce qu'elle nous ouvre les portes de l'avenir. L'avenir, ce n'est pas l'inconnu. L'avenir, c'est l'espoir. La vie est très belle. Si vous voulez une preuve, regardez la naissance d'un enfant. La naissance porte la joie. La vie, c'est le changement. Et chaque moment, en réalité, est un nouveau-né. Donc, on a dit, le début de la vie, c'est la naissance. Et il y a plusieurs naissances. Donc, le début, c'est la naissance. Et la fin, c'est quoi? C'est horrible, c'est la mort. Mais dans le royaume, Allah a commencé par la mort. Pourquoi? Il a dit celui qui a créé la mort et la vie. C'est très bien que la vie est plus importante que la mort. On ne vit pas pour mourir. En réalité, la mort, c'est la porte d'une vie parfaite et éternelle. C'est pour ça qu'il a commencé par la meilleure vie, qui est la vie de l'au-delà. Donc le musulman aime la vie digne, surtout. Donc je vous propose
pose cette conception. Et s'il vous plaît, je sais, c'est un rappel pour vous, mais surtout pour nos enfants, qui ont d'autres conceptions sur la vie. Il y a des gens qui vivent pour profiter. Il faut voir tout ce qui est autour de toi. Tout ce qui est autour de toi ne sont que des moyens pour parvenir jusqu'à Dieu. Nous sommes des acteurs de notre vie. Dieu nous a confié la vie et sa responsabilité. Par contre, les autres créatures autour de nous sont là, leur vie est assujettie à nous pour trouver le bonheur dans les deux vies, la vie de là et la vie d'ici-bas et la vie de là. Donc, il y a deux formes de vie. Il y a la vie physique et la vie d'esprit. Avancez s'il vous plaît. Concernant la vie physique, elle est neutre. On doit dire alhamdulillah. J'ai vécu 70 ans. Allah m'a donné l'oxygène, il m'a donné la nourriture, il m'a donné la boisson, alhamdulillah. Ça c'est, on ne doit pas insulter la vie. Ça c'est un grand péché aussi en islam. Il ne faut pas insulter la vie parce que Dieu a dit, la vie c'est moi. Concernant la vie d'esprit, la vie spirituelle, la vie du cœur, c'est les événements. Nous avons le continent et le continu. Le continent, il est neutre. Et le continent et le continu, qui est le destin, les événements, c'est une grâce d'Allah Azza wa Jalla. J'ai expliqué ça plusieurs fois. Notre destin provient d'Allah Azza wa Jalla. Et toute chose provient du beau, Allah est le beau, et toute chose provient du beau et belle. Donc, le deuxième aspect de la vie nécessite une réflexion. Ce point va nous conduire, Inch'Allah, la prochaine fois, à aborder un autre bienfait d'Allah Azza wa Jalla, qui est l'intellect. L'intellect. Donc il faut tourner tout ce que vous voyez autour de vous en un bonheur, en une chose positive. Et vous pouvez changer votre conception concernant cette existence. Donc, tout simplement, il faut dire Alhamdulillah toujours. Tout ce que vous voyez autour de vous, il faut l'accepter. Accepter dans le sens, accepter s'il faut patienter. كما نجدها إن شاء الله dans mes Je rappelle qu'il faut enseigner la vie, la définition de la vie, l'importance de la vie à nos enfants, comme j'ai dit au début. Méditer l'essence de cette vie, la réalité de cette vie, et il faut aider nos enfants à être reconnaissants envers ce bienfait précieux. اللهم صل على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم تسليما كثيرا. اللهم اجعلنا من الشاكرين، اللهم واجعل اولادنا من الشاكرين، اللهم ارزقنا الحمد على كل حال يا رب العالمين، اللهم اذقنا حلاوه الحمد يا رب العالمين، اللهم اذقنا حقيقه الحمد لله رب العالمين، اللهم اجعلنا من عبادك القليل، اللهم وفقنا لمحبتك يا رب العالمين ومحبه رسولك ومحبة الإسلام ومحبة الإنسانية يا رب العالمين، واجعلنا رحمة للعالمين يا رب العالمين. اللهم يا أرحم الراحمين يا أكرم الأكرمين ارزقنا السعادة في الدنيا والآخرة، اللهم ارزقنا السعادة في الدنيا والآخرة، اللهم نسألك حسنة الدنيا والآخرة يا رب العالمين، اللهم ارزقنا الفهم والفقه في الدين يا رب العالمين، اللهم علمنا التأويل، اللهم ارزقنا الحكمة يا أرحم الراحمين، ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا يا أرحم الراحمين، وما يذكر إلا أولو الألباب فاجعلنا منهم يا رب العالمين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم أزل من قلوبنا الحقد
والحسد والغل وجميع الأمراض حتى نرى أنوارك يا رب العالمين. واجعل يا رب قلوبنا مشكاة لأنوارك يا رب العالمين، واجعلها يا أرحم الراحمين شفافة سليمة، واقبضنا على لا إله إلا الله خالصة مخلصة يا رب العالمين. اللهم نسألك لسانا ذاكرا وقلبا شاكرا يا أرحم الراحمين وعملا متقبلا يا أرحم الراحمين. اللهم أصلحنا وأصلح دينا واجعلنا سببا لمن اهتدى يا رب العالمين. اللهم فرج على إخواننا في فلسطين. اللهم نسألك تحرير مصر نبينا. اللهم فرج على جميع المستضعفين وعلى جميع المظلومين، واطلق سراح المساجين المظلومين يا رب العالمين. اللهم واهد الناس إليك يا رب العالمين واجعلنا سببا لهدايتهم يا رب. اللهم بذمة سيدنا محمد اجعلنا رحمة للعالمين. اللهم أزل القسوة من قلوبنا، اللهم أزل القسوة من قلوبنا. اللهم ارزقنا اللين والرفق والرحمة والشفقة يا رب العالمين. اللهم آمين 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 وأقم الصلاة.